السلام علیکم، میں محمد ارباب، تساں دے یوٹیوب چینل فیل منڈا۔ اڄ اساں ودے آں باغ دا سیل کریندے۔ اے ݙیکھو ماحول، میں مظہر، مظہر ودے اوݙے پرلی سائیڈ توں۔ تساں ساݙے چینل کوں لائک سبسکرائب لازمی کیتا کرو، بھل نہ کیتا کرو، مہربانی کیتی کرو، بھراویں دا تعاون ہوسے۔ تساں ساݙے نال محبت کرو، اساں تہاݙے نال محبت کریسوں، تہاݙی محبت ہوسے۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب لائک کیتا کرو لازمی۔ تہاݙے بھراویں دا تعاون ہوسے تاں اساں اڳتے تھیسوں۔ ٻیا الحمدللہ، اللہ دا شکر ہے، بس وقت گزردا پئے۔ ہاں مظہر، کیا کریندے ودو؟ کیا ہے امبیں کوں؟ موسم صحیح ہے ماشاءاللہ، چوڑ بڑے امب دے۔ ایویں امب شام ݙیکھدے ہو۔ ہاں گنجو۔ ویلھے بندے ہوں، ٹائم تاں پاس کرنا۔ ݙیکھ گنجو تے تقریباً کتنا ݙیہاڑے چھوٹ پئی ودی پئی ہو؟ ہفتہ۔ ہفتہ تھی ڳئی قسم سے۔ کتنے ݙیہاڑے؟ ہفتہ۔ کتنا؟ ہفتہ۔ اے پچھلے جمعہ دے پتہ آوے نا؟ ہاں۔ تساں تعاون کریسو، میں نویں کپڑے گھنساں، میں تے ارباب نویں کپڑے گھنساں۔ ہاں، ݙیکھ سݨدے پیو سئیں، تساں تعاون کریسو، لائک سبسکرائب کریسو، تے اچھا والا میں تے ابو بکر نویں کپڑے گھنسوں، نال مظہر وی ہے سارے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ ہاں۔ لائک کریجو، سبسکرائب کریجو، چھوٹا جیہا کمنٹ کریجو۔ واہ واہ، گنجو تاں اڄ چھتا چا کھڑے۔ آواز تاں گنجو دی وی آئی پی اڄ۔ اساݙے نال برانڈ، اساݙے نال گنجو نال جڑیا ہویا اے، اے میرا پکا جٹ۔ دکان تے کٹھے ویندے سے۔ ایں کوں گھماواں ہے اتھاں سڑک تے۔ امب ݙیکھݨ آئے سے، پر اتھاں تاں پٹیج ڳئے امب۔ انشاءاللہ کل میں تے گنجو ویسوں، کیݙے ڄلسوں؟ ہاں؟ محمد پور۔ پراٹھا کھاوݨ۔ جی۔ ہاں۔ میں مظہر تے گنجو، گنجو کٹھے ڄلسوں، ٹھیک ہے نا؟ جی۔ اے میرا گنجو سردار۔ اے جی گنجو دا ٻیٹھے پیو۔ اڄ ایں کنوں پچھدوں کہ کل ایں کوں توں کیوں کٹی، وجہ کیا ہے؟ اے تاں تیکوں گنجا نہیں ݙسیندا سدھی طریقے۔ ایں کنوں پچھدوں کیوں ایں کوں ماریا ہوئے۔ ایندا پیو ݙسیسے صحیح ڳالھ۔ صحیح ڳالھ ہے، اگر مدرسے دی وجہ کنوں کٹے تاں چنڳی ڳالھ ہے۔ صحیح کیتے۔ اساں اڄ خوش سے۔ پچھدے سے ہݨ۔ گنجا پچھوں نہ پئے۔ اچھا ہݨ کوں پچھدوں۔ جے کیوں ماریا، وجہ کیا ہے؟ ٻکریاں چھوڑی ودے۔ نہ کریں، نہ کریں، سامان ݙیویں۔ اے ٻیٹھے ہوئے۔ کل ایں کوں توں کیوں کٹی؟ حافظ کوں کل کیا چھٹیاں کیتے نے؟ ہاں، چھٹیاں کیتے۔ میرے آئے دے۔ اے سی اے گنجے دا پیو ہے وے۔ اے ݙیکھ گھنو۔ آویں کل تے کیوں کٹیا؟ کل چھٹی کیتے ہیں۔ چوکیاں چھٹیاں کیتے نے؟ یار، چار جگہ کہانی ہے۔ سچ ہوئے؟ اے سامݨے آ۔ کل ہک منی ساݙو ہے، کل تیری جی منی۔ اے کل آ کے ہک چھٹی کیتے، اڄ آ کے ݙو چھٹیاں کیتے۔ اے توں کوڑ مریندے، ٻکری مریندے تیکوں۔ اے سی ٻکریاں چریندا ودے، اے گنجے دا پیو ہے وے، حافظ صاحب۔ چنڳا کیتے، مدرسے دی وجہ کنوں کٹے تاں صحیح کیتے۔ اساں خوش ہے سے وچ۔ اینکوں میں ڈیلی چاہ ݙیویندا، ولا ہی نہ مراد ہک بھڄ امدا توں۔ کل استاد ڳیا سے۔ کل ایندے استاد کی نہیں، استاد ایندا مصروف ٻیٹھا، ہیں وجہ توں میں اڄ اینکوں میں مدرسے دے اندر پڄا تے مساں۔ اے سی ماما نیاز ٻکریاں چری ودے۔ مریندی تاں نہیں؟ اوئے، اوئے۔ ہتھ نہیں لاوݨ دی۔ مرے نہ بھائی۔ ٻکری چا، اتے چا۔ ایک گنجو دے لے لینی، گنجو دے۔ ہاں بھی۔ ݙسا، ݙسا۔ کار والا کیا کہندا پرسوں؟ شوق والے والا کہندا۔ شوق دو؟ ہاں، شوق۔ چوکے پیسے کہندا؟ 90,000۔ 90,000؟ ایندا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کجھ کار والا روک پے تاں چریندا کھڑا کہ میں 90,000 ݙینا تے لیلا میکوں ݙے، لیلا اے کھڑے۔ اے آکھ میں ویچݨا کائنی، میں آپ ٻکریاں واسطے رکھی کھڑا۔ تے ہݨ ݙیکھ گھنو شوق، شوق ہوندے۔ ایں کوں بڑا شوق ہے ٻکریاں دا، لیلیاں دا۔ اے ݙیکھ، سویلے سویلے اٹھی تے تاں ٻکریاں چلیں ویلا۔ 14 ٻکریاں پالے وے تے کھا ڳیا۔ 14؟ 14 ٻکریاں پالے ہوئے تے کھا ڳیا۔ اچھا۔ ہاں، بس ہݨ ترے رکھے ہوئے۔ بقایا ترے شوق ݙو رکھی کھڑے ہیں۔ ہاں، شوق ݙو۔ اے ݙوہیں ہی ہن؟ ہاں، اے ݙوہیں ہی ہن۔ ٹھیک، ٹھیک۔ چلو، اساں ویندوں دکان تے، انشاءاللہ ولا کیتے ویڈیو بݨیسوں ٻئی۔